Reporter Muhammad Safar M Sehwani, Kotri side صنعتي زون ۾ قائم مقامي ميڪو ٽيڪسٽائيل مل جي انتظاميه خلاف جسقم انفارميشن سيڪريٽري ديدار شام شبير ۽ ڪارڪنن جو نيشنل هاء وي روڊ بند ڪري احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي جسقم انفارميشن سيڪريٽري ديدار شام شبير ڀنگ ميڊيا سان ڳالهائيندي چيو ته ڪوٽڙي صنعتي زون ۾ قائم مقام ميڪو ٽيڪسٽائيل مل جو پورهيتن جي حقن جي لاء ڪيترن ئي ڏينهن کان ڊي سي آفيس ۽ ڳاڙهو ڳوٺ احتجاج ڪيو پر فيڪٽري انتظاميا پورهيتن کي رهتون نه ڏنيون. اڄ ميڪو ٽيڪسٽائيل مل 2 جي گيٽ اڳيان احتجاجي مظاهرو ڪيو جنهن کان پوء انتظاميا سان ڳالهيون ڪامياب ٿي ويون. اسان جڏهن وڃڻ لڳاسين ته مبارڪ کوسو ۽ ان سان گڏ ٻيا غنڊا منهنجي مٿان پوليس جي موجودگي ۾ حملو ڪيو. اسان چاهيون ٿا ته ڪوٽڙي صنعتي زون ۾ ليبر قانون کي فالو ڪيو وڃي ته جيئن پورهيتن کي انهن جا حق ملي سگهن. جسقم information secretary Didar Sham I G Sindh, D I G Hyderabad, S S P Jamshoro کان مطالبو ڪيو آهي ته منهنجي مٿان حملو ڪندڙ جوابدارن کي فوري طور گرفتار ڪري انصاف ڪيو وڃي. اس دوران جو نا آپ لوگو پي حمله هوا هي ڪيا معامله ڪيسي پيش آيا؟ ديکو يي عام مشهور بات هي ڪي ڪوٽڙي صنعتي زون بدمعاشو ڪي حوالي مافيائون ڪي حوالي ادھر ورڪر ڪي قانون پي عمل نهين هوتا ليبر لا پي عمل نهين هوتا اگر ورڪر ڪوئي احتجاج ڪرتا هي اگر اپني حق ڪي بات ڪرتا هي تو لوفرون ڪو ادھر فيڪٽري انتظاميه پالتي هي ان ڪو ان ڪي حوالي يي ميٽر ڪرتي هي وو لوفر بدمعاش ان ورڪرون ڪو هراسان ڪرتي هي ان ڪو ڌمڪاتي هي يهي ايڪ سلسلي ڪا ايڪ ڪڙي هي يي ميڪو ٽيڪسٽائل 2 ڪي ورڪر ٿي مزدور ٿي وو مسلسل 15 دنون سي ٺوڪري کا رهي ٿي ان سي ڪوئي انصاف ڪرني ڪي ليي تيار نهين ٿا ان ڪي ساٿ هم ني پرامن احتجاج ڪيا فيڪٽري ڪي گيٽ پي احتجاج ڪيا فيڪٽري انتظاميه بي آئي باتين بي هو گئي اب ايڪ ڪوئي مبارڪ بولتي کوسا نام هي ڪوئي بدمعاش ڪوئي شراب ڪي نشي ۾ چار هٿيار بند ليڪي آتا هي اور پورهيتون ڪي اوپر حمله ڪرتا هي اور هم ڪو زخمي ڪرتا هي پورهيتون ڪو زخمي ڪرتا هي اور پوليس سائيڊ پوليس موجود هي سائيڊ پوليس موجود هي اس ڪي موجود ۾ حمله هوتا هي پوليس ڪوئي نوٽيس نهين ليتي هي.